والله طبعا اول شيء مبروك القوة الجوية وجمهور القوة الجويه، ادارة وكادر تدريبي ولاعبين، واحنا بدورنا كجمهور، لان تعرفون مباراة مصيرية وعبرناها الحمد لله والشكر. علينا شنو؟ ننسى الماضي، ننساه، خلينا بالحاضر. غدا عندنا مباراة مهمه، ورغم الوقت مو مناسب لا للاعبين ولا حتى للجمهور، لان تعرف وقت بال4:30 او بال5، يعني جو حار وشمس قويه، كنا نتامل انه المباراة تكون بال7 او حتى لو بال6، اضعف الايمان. بس شو نقول؟ الحمد لله والشكر. نطلب من جمهورنا مالك. ان شاء الله. نطلب من جمهورنا. ان شاء الله نطلب من جمهورنا انه الحضور ونترك كل هاي الامور برانا. فريقنا خوش فريق، فريق دوري، وعدونا اللاعبين والكادر التدريبي. نقول مثل ما تفضل جاسم، كانت عندنا مباراة مثل ما نقول بحد ذاتها نهائي مبكر امام الشرطه، وكل بينا ما قصر. نطلبكم باكر، لان ما تقبل القسمة على اثنين، عندنا مباراه دوري، نعبر مباراة الكاس ونترك شيء برانا. علينا الحضور باكر على كل جمهور القوة الجوية، نتمنى انه نحضر ونترك شيء برانا، نترك الجو الحار، نترك التعب، نترك العمل. اليوم الفريق محتاجنا مثل ما ردنا من يومهم لبوا، بس احنا بقت يمنا احنا كداعمين، وان شاء الله نشوف باكر الملعب ممتلئ. وباكر سبت هم عطله. باكر عطله، وان شاء الله كل بينا انه ما راح يقصر، والجمهور الجوي معروف عنه يحب الامور التحديات، يعني هو انتم اهل التحدي. ونحترم كل الخصوم بدون استثناء. نحترم كل الجماهير وكل الخصوم، وان شاء الله التوفيق صب مصلحة نادينا. ان شاء الله. ان شاء الله كل التوفيق ان شاء الله.